وهذا نور خبر وجنة وجمان توجنا مثلنا كل عالمان لقاريان لحافظان مخلبين مخلبين عطوافر وما أخذنا الله من مطلق على الله عرضان بالله أمرنا الله محمد الله نبي عبد الله نبي عبد الله نبي نبي ورسول الله أن رسول الله صلى الله عليه وسلم قال صلاة النبي هذا خير من أن ثلاث إلى دعاء ولمسجد الحرام بين كل المسجد النبوي وسري محمد الإسلام وما أخذنا يقول إبراهيم وما أخذنا الله قال حدثنا الله يتبارك وإن عمر بالصلاة والضحى والقول يوسف المكي معاذ على الضحى والصلاة عز الصلاة أو يوسف من الصلاة بسبب حتى للرسول هذا بالبركة هذا من الوجود مبارك ليتلو فصلى الله عليه وسلم قال وما يقول له إنما أطلع كما قال وقال يسمعون أنه أحد لذلك تعلم جسعه ما لذلك يقول بسرطة حكم الآن وقتنا قلبه البقر كله قلوب وحكم كاره استدعي على ذلك الإمام مالك صلى الله عليه وسلم إذا دو وقتنا قلوب وقلوب وإستواجه أو ديوارا هذا حين سوان منظوري لحديث تقدير نعمين كراغنين كمسلم شريف حرف هذه فرد دير صحابون كقبالر لنبوة وصحاة لقد خبار جماعة رسول الله بالخصوص على أول رجل جماعة وإذا أخذ الله من الله وأخذ الله من محمد الله بن عبد الله بن عمر رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم يقول في القرآن كل كلمة كان رجلا عن الله وما يفعله قال جاء في القرآن رجلا وما كان وإذا أخذ الله من قال أخذ الله عن الله قال أخذ الله من الله وقال كان النبي صلى الله عليه وسلم يقول يأتي مثل الله رجلا ورجلا حافظ الله ويجزاه عن نفسه فيسلم به ركعتين تقريبا ثلاث أفضل من الليل الله وسنة كان دعونا خالدين خضع هلو عن الليل وصنع تستعمل منظور الظهور ريالات أو خلق وخاص عدد جماعة ورد بيجو شروط أحناف ذات جماعة الإعرام أحزين ما تبعلم بكل الوجود أنا بعض الله الوجود بحمر أصحاب هذا من ذلك الناس في أسمك رياض الجهر شل برجيل يستسلم خالين شل برجول كذا نهيسا بيت رياض الجهر حديث حضر ليسا كل رياض كذا الوجود حضر مقبول كذا كان نبدو تعديل باعتبار واقعي وصوف كل ليسا وصوف حمر أصحاب وظل مباركة وجود باب خلق ما بين الحبر والمنبر وجود حمر أصحاب هذا منبر شريف سمين كذا عيسى كل ما بين بيت والمنبر أول من رياض الجنة زمان كل منبر سمين كذا لا بعثر لا بعثر الجنة نشوف علماء فزايا حمل الإسلام ممكن الجنة قرار لها وبين الدنيا قرار والدنيا أحكام تجاري أو خصوصيات الدنيا للموضوع شوف داوي كنا مصدر داوي كنا ذي بكل عبادة سبب دخول الجنة مثل ذلك الآية أو العبادة كلكم لا يحل لك سنة عند الجنة وإذا أخذنا عن كتب معينة على الإسلام ومن بري على حوض زمان من برد حوض قاعدة وتكبر حوض وتقول تقولش ورسول الله سليم الجامعة من توصل تبي وكانت قاعدة من برد حوض قاعدة أو سوء علماء يقول حوض قاعدة وحوض كارنا لكن من ذا ميدان لخيمة الأمين والشبكي نتوقع دلوان إذا من برد هوين إذا حوض قاعدة ولا ومن برد حوض مناسبات سري حوض شريعة ومن برد أحكام الشريعة على جاري كذا لكن وجود من برد بعضه مقدر أحكام الشريعة تتعامل كلي ولحوض كأوصلنا لإبراهيم أنت عملني كلهم لحوض مبحثة لا حوض بعد الشريعة مطلعها شكل لرقائم الصلاة ومن برد حوض دي وصل
تفيدوني لا tadi wajah ada huzur benar betul saya nak berdaya. Kan cuma siapa sih? Ada Osman bersekolah dan maujuda ada Osman lagi. Mungkin dia apa? Imam kita mungkin dulu dan mungkin pasti pergi haram dan haram. Os maujuda mungkin takriban sekarang. Ada maujuda mungkin ulun mungkin juga mungkin. وسيد الكائنات من ذا اشتقت وخلوت النور هجري في السبيل مجھے لوی دور لگے در پچوس کر آہدر ساتھ بارے وسطنے کے ناس کر یہ پچم حضور کانٹنا نہ کرے یا ابو بکر عمر کرے والان دے وقتا لگے ہو دے کی رکنا اور خامی بدلی ساتھ دلوی دقل دلوی وان دے پچم باقیرہ أنت تنظر شخصية تنظر الحياة والحوارات الإمام شراش رمضان الرسول أنت وتكون ذات الجملة جدا في السلام عليكم ورحمة الله قال كل القضاء ورسول الله صلى الله عليه وسلم يحدث الجامع عن النبي صلى الله عليه وسلم قال النبي وأصلوا خبرة المحكي هذا الشيء لكن كان في أول ذكر كرم بل أصلوا الله لماذا المسيد كلهم رسلوا ورسلوا لماذا سيد الله يأتون معاملات نومي أولا في الخبر يقدر بسفر في بغير بلوم الله وحرام في غرب السرين إلى حدود حرمان شاكرين كان حراما يا زوج ولا صام في يومين الفطر والأضحى فالفطر والأضحى فرض ولا صلاة بعد الصلاة بعد الصلاة وما بالعكس لا توافق على الدليل فالصلاة تقسم المشكلة أو تبدأ تقسم المشكلة ولا تشد الرحمن لله على الصلاة إذا من تحت كلمة الجديد المسلم الحرام والمسلم الأخطار لكن تنظر المسلم قال لك يا نصار والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وعلى أصحابه أجمعين. بسم الله الرحمن الرحيم. باب استعانة اليد في الصلاة إذا كان من أمر الصلاة. وجدت بعض أفعال ذكر كل غارك مع ذكر كل خدي يا ندخة بعض أفعال واقعي للسبيل دیوی کے سرے پماندے کے دا سے کارو کی کہ دو شرطیں پڑی اول دا چاہی تا ضرورت ہوئی استعانت لفظ دلالت پر ضرورت کرے دا ضرورت او دا مجبور دا وجن اوکار پہ دین شکدار چی تعلق الى صلاة سرے لیکن ناسا ہم خبر خونشتا مجھے دا دعا خبری یو ضرورتی دین دا جنس تا صلاة سر تعلق لرے دا جائز دے باب استعانت الید فی صلاة دا لاس نے انداز غشتل پا مانزک یعنی پا لاس تکار کون اذا کان من امر صلاة رامر بسلے اور سڑے مسکی تیری گی لاس پر اشاروں کے یو معشوم تیری گی پا لاس واپس کے یو سڑے غلط والا رشاط راسم کے لیکن ابن عباس کا غلط والا رو دستا ہفتا حضور مبارک پخیتا ہفتا لیکن دے تعلق دا صلاة سر لے وخان ابن عباس میں ادا سنسی امامی الواء والراشدے ورط اشارے کے لیکن دارے تعلق دا صلاة سر نشتا وخان ابن عباس میں استعین رجل فی صلاة من جسدی بما شاء وماندے کے دخپل بدل نہ پیدا اشتے ہی کسی نے دخمخی کچھ سے ضرورتی ورطا مثالوں نے ووضع ابو اسحاق کا قرم سوتو فی الصلاة ابو اسحاق تعبیر ہے دو ٹوپے جان تمام کی کہ خدا اور پاک لبے اچھا تھا گرمی میں کنے ٹوپے پیدا سے یا چلے ضرورت سترہ بیت جوڑا تو دو ٹوپے اور ٹوپے سرمون را پٹکے نہ ٹوپے رہا ٹوپے جان تک خدا کلا بیت ٹوپے لگ ووضع علی رضی اللہ عنہ کف ولا رسول اللہ تعالی علی سے بخپل کف اور عرف دے باون تو
لا كفد قدوش لك الأحناف شوي لا صديقه إن أن يحك جلدا ويصلح ثوبا مگر کدا بدن دا کرولو ضرورت پوشو نلاس دے گرا یا بے جامع برابر کو لک لمن خطی یا مخی کمیسم خطی کہ اسلام دا صوبو یا حد دا جلبو نبے بے لاس اس پر لاس بیک لا کفہو علا رسل الحیسر دو مسئلے ثابتی خان یوہ پا شیعگان ورد دے شیعگان قبہهم اللہ علی لا سنت ورد دے مجھول علی سے اب کلام نقل کرنی ہو علی سے اب تلا پیغمبر نزیاد اہمیت ورکے چا علی سے اب پماندے کے لاس پا مروان دیکھے ہو من ارسال اچرت دیو صحابی مبارک نظر آگا شیعگان ورد دے مذہب دا احناف تے ثابت شو لیکن علی عبداللہ نے مسعود بھی بدل تلاش کے ہو رہا ہے دا تلاش نہ دیکھ دا وضع کف علی رسله کف دے پر مروان دیکھو کف دے تو ان دا احناف دا سکو اور احناف مسلک سے ثابت شدہ بخاری شریف میں کہ علی رضی اللہ عنہما کف پر مروان کے ہو دا سکو ضرورت دے لا سکو ويدار ابن عباس حديثي في بار ويدشن لو نفعه إلا أن يحفر الناس أو يبنى غزوان لا هو شكرا عبد الله بن عباس غلط ولا رقص رفتا حضور مبارك فمان ذكر يخي طرفتك وذي استعانت باليدش من أمر الصلاة فداخل لصلاة وفي قال حدثنا ولا ينسى قال قال عن قال من سليمان عن زبير بن عبد الله عن مسجد لا حديث ذلتير شورابهم شيو حديث النبي صوت مسألة ثابتين هذا ذات كمال التفقه له حديث يوي غين مختلف مسائل ثابتون دار فقهاء كرام قال امام بخاري محدثهم دي فقيهم محدث بحیثیت احادیث را جمع کرنی اور فقیه بحیثیت پہ ابواب کرنی دا ابواب مسائل دی چی مستنبتی زغنا حادث ويقاله قال فسجع قال بالكتاب وسجع رسول الله صلى الله عليه وسلم وعلى في سوريا فنع رسول الله صلى الله عليه وسلم حتى إذا تصلي وصلنا بقليل أو هذا بقليل ثم استيقظ رسول الله صلى الله عليه وسلم وجلس ومسح عن وجهه بيديه ثم قرأ عشرة آيات خواتم سورة آل عمران ثم قام إلى شر معلقة فتوضأ منها فأحسن وضوءه ثم قال يسلم قال عباس رضي الله عنه فقمت فصلات من صلاتها ثم ذهبت فقمت إلى رسول الله صلى الله عليه وسلم يدعو لنا على رأسي وأخذ بيسره وناسي الصغار بيده فصلى ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم أضرب ثم استجاب المؤذن فصلى ركعتين خفيفتين ثم خرج فصلى الصبح باب ما يسمع من الكلام في الصلاة كلام فمعنى كما نعرف لمن كده احتمال دخا كمن من التبييض شنو معناه داشا باو ما ينهى من بعض الكلام بالصلاة بعض كلام ممنوع لك عمدا لك شواسي چوي او كمن من بياني شنو مطلب دا چطول كلام ممنوع باو ما ينهى بعض فبيان دا شكي چي داغينا من راغل دا غصشي من الكلام شا كلام بيد احناف ورد احناف بي کہ قصدن دے خبر اکڑے کہ خطاان دے اکڑے کہ صحوان دے اکڑے ندا مفسد دے صلات اور ظاہر ادا سے دا احناف ورد خواہ کرے لیکن دے انا حدیث کرکلی کی دلالت پناہ دے کلام نا مطلقاً کئی تفصیل نشتا تفصیل دے سجدہ صحب فباب کرا دے خیر کلام کی معلومی شوافی بھی نسیاناً خیر دے اور یاد اصلاح دمون دبارا و قصدن خنر وبه قال حدثنا ابن معين قال حدثنا ابن مدين قال حدثنا الأعمش عن إبراهيم عن قال قلنا نصلي على النبي صلى الله عليه وسلم وهو في الصلاة فيرد علينا فلما رجعنا من الليل سلم عليه فلم يرد علينا وقال إن الصلاة لتغلق ملك نور شغل منافي كلام ترى وبه قال حدثنا ابن معين قال حدثنا إسحاق عن
الزروري قال حدثنا له بن سفيان عن الأعمش عن إبراهيم عن عبد الله عن النبي صلى الله عليه وسلم نحوه وبه قال حدثنا إبراهيم بن موسى قال أخبرنا عيسى وابن يونس عن إسماعيل عن خالد بن جبير عن أبي عمرو الشيباني قال لي زيد بن أربعة إن كنا لا نتكلم في الصلاة على النبي صلى الله عليه وسلم يكلم أحدنا صاحبه بحاجته حتى نزلت حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين وأمرنا بالسكوت. ونهينا عن الكلام. نعم أمر بالسكوت مطلقا ونهي عن الكلام مطلقا. شوافي نسيان النواوي ذو اليدين حديث بصاحب الكراسي شاف حديث مخصص آيات يعني كلام قصدا مفسد وصحوا الخير أي بحث من ذكرهم يديه ماشي. سبحان الله والنواري الحمد لله فتح وكي خصوصا امام قوي سبحان الله يا سليم مخي تيري استاد الله اصلا لك مخي وتر سبحان الله شي مخي تيرش وبه قال حدثنا عن العزيز بن ابي حاتم عن النبي عن سعيد بن سعد رضي الله عنه قال خرج النبي صلى الله عليه وسلم يسمع بين بني عمرو بن عوف وقال الصلاه فجاء عن عروه فقال حدث النبي صلى الله عليه وسلم فيؤم الناس قال نعم ان جئتم فقام بلال فقال فتقدم ابو بكر فصلى فجاء النبي صلى الله عليه وسلم يمشي بالسوق يشق عن قام فقام في السبيل الاول واخذ الناس بالتسبيح فقال سالم ان دون التسبيح هو التسبيح وكان ابو بكر رضي الله عنه لا يزال بالصلاه فلما اكثروا في السبت فان النبي صلى الله عليه وسلم يستمع فاشار اليه وكان فرفع ابو بكر يديه فحمد الله ورجع فقال ابو بكر حمد ذاك قديس فساد الصلاه حضور يبقى بالحال دې په دې اکرام باندې ډېر خوشاله چې پیغمبر زمانه مو صحیح ګڼي په ما پسې اقتدا کول مناسب ګڼي نو په دې ډېر زیات خوشاله شو. تقدم رسول الله صلى الله عليه وسلم فقال او صلى بالصلاة على من واحد وهو لا يعلم. فصليت سلام واتي السلام على فلان وفلان وفلان هغه حاضرني مخامخ او یا غته پتم نه لګي نو خیر دی وی که سړی په سلام واچي په یو قوم باندې په سلام واچي على غیر مواجهه مخامخ نه وهو لا يعلم دې مسلم ته پته نه لګي یا غ مسلم علیه ته پته نه لګي چې په ما چا سلام اچ نو خیر دی لکه صحابه ور تحیات کوي السلام علی جبرائیل و میکائیل السلام علی فلان و فلان حضور مانا کا تحیات و توحید منا مفسد صلاة وفي قال حدثنا عمرو بن عيسى قال حدثنا ابو عبد العزيز عبد العزيز بن عبد الصمد قال حدثنا عبد الرحمن عن روايه عن عبد الله بن مسعود رضي الله عنه قال كنا نقول التحية في الصلاة ونصلي ونسلم وقال رسول الله صلى الله عليه وسلم فقال قولوا التحية لله والصلوات والطيبات والسلام عليك ايها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله فإنكم إذا فعلتم ذلك فقد سلمتم على كل عبد لله صالح في السماء والأرض أو تسجد للنساء. خذوا فتحة بداسة لا تقتل دا فتحة بوي نکه تصفیق خود اوکنو منگه نماتیگی دا فتح دا پانا لکه دان یو ضرورت تی دا مانده دا فتح سریبا پا سبحان اللہ فتح ورکی او خدا پداس اصطلاحی تصفیق دیتا ہوئی خدا پداس امام بپیشی چیسے چل پڑے وفي قال حدثنا علي بن عبد الله قال حدثني سفيان قال حدثنا الزهري عن ابي سلمة عن ابي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال نلتنا مالکیانو مسلک دیر ضعیف دی اوی خلبم سبحان اللہ وی او دا حضور کی تصفیق لنساء ویلے دے تقبیحا ویلے دے کہ اللہ سپرقور خدا خلو کار او باقی فقہا دا ملت پینے دے تشریعا ویلے دے لیکن حضور مبارک حکم کرنے فلیسبح الرجال وليسبح النساء او التسبيح للرجال والتسبيح للنساء ودي تشريعا ويلي تقبيحا نريد انا وفي قال حدثنا يحيى قال حدثنا وكيع عن سفيان عن ابي حازم عن سالم بن سعد رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم التسبيح للرجال والتسبيح للنساء
معنی کی سڑے لگ مخکش سے لگ رستشو درے قدم رستشو والله پسینا پا مادا یا ازمکی سڑے قدم راحکل دا پا عمل کثیر کے نئے داخل نموز پماتی گینا دو مبارک دا قصوف فموز کے لگ مخکش لگ رستشو مخکشو دا سے لاسکولے جنت غنچا کو اور رستشو اور وقتران دیش سڑے لگ تقسیم لگ تاخیر بانے سڑے تاکی گئے ابو بکر رارست شد حضور پاک واتوی نمخکش انا وما المسلمون يعتزلوا في صلاتهم صلاة النبي صلى الله عليه وسلم حين رأوه فأشار بيده أن أتموا ثم نقرأ الفجر والفجر وتوفي ذلك اليوم صلى الله عليه وسلم لا ينعشنا مثلا ما من إذا دعت الأم ولدها في الصلاة حكم ذكرنك مور آواز کی زمید آواغا پا مانزه کی مشغوله اجابت پہ کی کن بکے حکم ذکر میں علماء وی کا مور لیدش دار مانزتا والا دے اجابتی انکنو خیر ذکا غیبی دی او کو اغیمنی دے اجابتو کی سو کوئی حالات سے گور کر آواز دا مور دے استغاثی وی سو غم تیرا غلی سے تکلیف صدار سو غلو یارک دے یارک او کنن دے خیر دی اجابت دینک من دو مسئلہ مبہمہ پر خورا تقسیم علی الحالات دا یو قصر کہ دا مور اجابت ضروری دے وی کہ مور سری تا آوازو کی و دے پا مانز کی نو سبق ہے دا مور اجابت تیو کی خمون دے مات شو دے کسی تا گو رہے سید الکائنات وی دا نرت اشوے نادت امراتن ابنہا یو شزی زویت آواز کو اور دے پناو دے سو میں آکے ولاو ریزین میں دے جوریج راہبو بے سایان زمانہ وہ فی سو میں آتی ہی دے پاکل عبادت خانہ کی جنگڑک حالت یا جوریجا دا سڑی ہوئی اللہم امی و صلاتی دا سڑکی ہوئی پخلی نوئی خان خلائی او طرف تا میں مول دا و بل طرف تا میں مول دے سوکا جاوئی یا جورے اغینی لیدہ دی بیس رکی ہوئی اللہم امی و صلاتی خلائی او طرف تا میں مول دا و یو طرف تا میں مول دے سوکا جاوئی یا جورے مور ہوتا آواز کی یا جورے دی بیاوی اللہم امی و صلاتی خدایا مور میں رہو دے و طرف تا میں مول دے اغیور تخیری اکری قالت اللہم لا يموت جریجن حتی ينظر فی وجوہ المیامیز خدایا چی من نشی جریج چی سو پورے بدنام شیوی پا مخدل دم خدایا پا دم بدنام میامیس مومس دی زناکار خودتا عربی دیر وسیع جبه کنا دا هر یو فیل دا پار جدا جدا نم او چی کم گڑیگی اغیتا راقصا ہوئی چی کم گانے ہوئی اغیتا مغنی ہوئی او چی کم زناکی اغیتا مومسا ہوئی امو پختان پاری ہوئی خودتا دم ہوئی چی بدکاری کی گڑیگیوں کو نور خبر کی داوی خدا کی جورے من مشی کسو پورے پدم بدنام شی مکان تاوینو دمور خیر قبولش سو کوئی دمور خیر ذکر قبلی دی وقتی چی دا وقت داوی پا مذہب کی خبر روابی و دی جابتنو کا دمور نفاقی خیر قبولش
तो कोई ना खबर रवा दे दे वाले हुई अल्लाहुम्मा उम्मी व सलाती पकार दावा कि जब मुंह मात करे वर्गले मुंडे दोबारा करे मोर खैरे कबूल शुज कदे मोर लवा न आवे कुछ की दा मोर न अफसल द मुंह द खातिर न खुदे करामत और सरगम करे न अमलो असर पिरा नमूर इजाबत फीली न कनो खैरे कबूल और चूंकि द मुंह लिहाज दवज ने इजाबत नो करे न खुदे करामत पदम बदनाम शुरुस्ते खुदे करामत सरगम सिंह बदनाम शु वकान तावील असोमती रायतुम तरा गनम जो गडबना बवा ददो दे जुंगुड़ खोशा बेगड़ चिरले सरोल लागर बने खदे ददी शहवतियाती व निजाम के साथ है लागड़ी के सारा लेकिन गड़ो पे देर गरम मगर बने खदे लगी सुस्ती हुए फवलदत अगैर मुन रवा फकील लहा मिमन हादल वलद चावरते खानदान खल्को इदा बची इदा चाना होए दूध स्पीरे ज़ेदा नेक छड़े याद करा शेख हानस बिन जुरैज ना जुरैज मेरा होए नजर में सोमाते ही शेख दा घर पर सुको आगल देख पड़ी जुंगड़े नरा कुशियो आमा सारे दाकार करे खलक रानत और खलक जज्बातियान असो में आए वाला वानक और देर बेइज्जत एक हज यो तरफ तजान तपीर हुए सूफी अबल तरफ दाकार उनक दवे कर खुनु يا ولا أخذ امرأ ولا معشمة أخذ راوة ومعشمة غيك جريج بي أين هذه التي تزم أن ولدها لي أخذ سشة ويدا أولاد من أغنى روضي ما غرانا خلق راوة ومعشمة غيك دي معشم تو يا بابوس بابوس داری پر لغت کی مغورو کی بچی تویلے کہتا या बचिया ये बाबू सुनूंगी सो मन अबू का तो अचानक से दे प्लाव दे सोखते हार हार गनम खबर उकड़े या गफलान की इश्कुट मुखल खुदे पख्तू वाला प्रेवतला माफी से गुस्तरा ये ताला दा सोमाद सरूर जोड़ा वेना इल्ला min fi da खटो बजोड़ा है नबे वाला da खट जोड़ा नो करामत सरगम शुद्ध का माशूम खबर उकड़े आओ हो खैरे द मोर द मोर द खैरो न बगोरिजान साथे इस्लाम की गलबन कुरकाने पमानजे के बराबर सिंह दिदा में अमल नुको कुरकाने द सिंदे फते राता तंदेवी पे खुगेद नु पयोजल बे बराबर के पर बेमजन लोग बन के अलावा चराबत बन के द जरूरत वक्त की तस्वीर हसवा कोल अन जो सड़ी से तपोस के कुर्बान सड़ी जान तखौरा बराबर खोर की कुटकाने حالا كنت فاعلا فواحدة كخامخا كان يوزلوك زوزلو پوری گنجائش تا یا چدریز لکین بے عمل کثیر جوڑی منظمات کجامت آن تقفارا کے مانزک نمن دگدی غزان تونگش نشوافی وی جان رسل بانی من ماتی کلمن دگدک ریا لستون دو احناف وی نماتی गर्मी उस पकान दे होना है और सीजन से लगोड़े लस्तों ला सके जानता लस्तों के जालमन उदक और पागल की दौर है तास अरब मुझे दिल तो पकड़ तास भी पगार में किसी पूरी सी पनवा तले फर्श दाराजी पशु को पकाओ पन्नों है ना
पके दे तफक्कुह कमाई न बस पमानजे के बच्चे और जरूरी है ना दारुमान बदा से जरूरत है ना बदा से दासी की बराबर है कि बे पूरी बराबर के बराबर की दास न आदर पमानजे की चिरा खाता कल के पोदा पाकी रुमान बाबा बासी खदा मजे पर बाबा लासना पोदा पाकी दे दासी की दे जीप की चीज दिन बाद मैं पाकी बखी वफात से सब जाहिरी आराम मसवाक वो अल्लाह अकबर नबे मसवाक और मजा मजा जीप की चीज नारी हरकत देर की पवान आदा में गैर जरूरत है जाहिरियत पके दे सादगी तफक्कुह पके कमाल और खुशू खुरूज नमून दे क़द अफ़लह अल-मुमिनून अल्लज़ीना हुम फ़ी सलातिहिम ख़ाशिऊन उन्हें पा खुशू मान फलाह बना कर कम का रवाले पमाने لا رواله چې خزه د مخکې او خپې ستا د سجدې په ځای په خپو والا لاس کېږده چې ځان ته خپې راکاږي لکه حضور مبارک چې عایشې سره به کول ما ته یو غیر مقلد استاد دی استاد مونږ د احناف خالص سکوت دی نو ما تاسو مون خالص حرکات دی دغه شوري پکې لاړې پکې ټوکی پانیو باسي دې برابر لاړې به ټوکی باسي ماشوم چې جاری کنه رسو ولاړې باندې ورته چې یا یو ځای کې سب خالص هغه ته وای انت ورځه مظاهریت پکیرے تب بری ہے منابانا دارا چانا مردین الامرین دے بعض احناف زیادہ غلو پا دیکھئی چھ مخی سری تیری کی دی ورطا رگ نکئی اندامنا نا پاکا اللہ سورتونی سا یا ورطا سبحان اللہ اور ابھی بے اندازی دے بل طرف تزیاد کے مسجد علی نبیل سے کم آتا شویدہ کم دیکھ نا اختی کم دے ملتے بیرہ تیاد کی دعا دنگا دے مخلص سنے شیطان دا پشو پر شکل لائے حضور مبارک تے اور مخی کھاؤ آغسر دے مارے تجھے غطفال جواب میں ذکر کرو کر انبیاء کرام دیو بل بی اندازے ادب احترام کی اہل سنت والجماعت دا خصوصیت کی دخل مخالفین ادب احترام کی اور دا طول ائمہ کرام دا اولیاء گن نو چې دا څوک پکې کوي د نور دا علامه ده چې دی اهل حق نه ده نو کنه مسائل کې خو خلاف دي ډېرو خلقو او هغوی حتک نه کوي نو دغه شان انبیاء کرامو طریقې خپله کړې انبیاء کرام د یو بل بې اندازې احترام کوي نو سلیمان علیه السلام له خدای تسخیر د جنو یو معجزه ورکړې وه او تسخیر عامو نو حضور مبارک د دې پیرین ول نه خوستل اگر چې دا یو جزئی واقعه وه یا څنګه چې دا په دعا کې فرق رانشي اگر چې د نبی کریم شان ډېر لوی دی خو بیا هم چې دا په دعا کې فرق رانشي یو صحابي او یهودي چې والو انصاري په دې چې خدای موسی علیه السلام په ټول جهان غوره کړی نو دوی وو په مخ نه خبره پیغمبر الله علیه وسلم غرار شکایت کو نبی کریم آغا تا پخار سے والی ڈالے تیرے نسی چلو شبول والی او دیر موسیٰ علیہ السلام فضیلت جزی بیان دا خیامت پر طول خلق بے خود یا غبن بے خود کی نا انبیاء کرام مزرونا دا یو بل دا محبت او دا احترام نا لکی
على حق علامة دارة مخالفين في الفروق خصوصا دارين من ناري اگر چاہی دم ضعیفہ من ناري مسئلہ بیان ہے قطعا بیو عالم پس تکنم نارے مخالفی کا موافقین مسئلہ بیانون سلسلہ مسئلہ خطا یا ضعیف انم مال ہے باب الزن فلت الدابت کما ازن رسلی سارو اخلاصی او شو استے دا ترول زونشتا او تا دستا کے ولا رینوس کے او استے دا جلب نمیولے خیر دے کا اصل گوان نکی گی رستکی یعنی زور کی خیر دے ورطا یو قدم زور رستکی گرامت کے جیگا ویکے کپرید خلاب بسی او دا ترول زونشتا یا دختے دلان جلب نمیولے یا پلاس کے نو خیر دے کا تاریخ رہے او قدم زور کرے اری مار ساروی قال خلاتين أخذ الثوب ويتبع سارك ويدا والصلاة تسلم مخي تجامع خيا وغل پیران وريه بس من پريدا وغل لونك يكي من فساد راوي فتاة الشريعت دا اجازت کرو يكي من پريدا وغل لونك فخانو غلوب اثر دا سی کونٹے ساتلا يكي مات کے براوانو يكي اخفاتو کے بجامع یا سپروتو نو کونٹے بیراح کلا جامع بیراح کرم کدا اغم خیان نشق دیخوا بشر جامع بیواستا اتبا کبھی خیان سے دوی افو زما خیان نو زما پکونٹے کے ان خطا ہوتا دا کسی تک دور ہے منگا احوال مقام کیوں جنگم کو حروی سر خوارج سر دا غلی خطرناک اسم سپا جزائر کے پا مسخط و عمان و دا مسخط و دا عمان خوارج دیتے بازی و دا خلی او دا جزائر اغا النجدت دولا و سارقہ ورطا وی غلی استخت اخبارات کرازی کنا شل کسان امرت اتا کسان وجل دمرا کسان اعلان کر مسلمانان دلتم خوارج راغلے دا عرب و باز عبارت و سیدن خلقنا بے خضر تختون مالوی دے مال لواز مسلمان چاوتے راشے والا موسر خبری کو انہا عالمان طول کافران دے اور پسی یو ملک دا بے پیسی ورکول اگو والا دے ورکل بارک دے اور پسی مسلمانان شاگ ملکم پسی خطر شو سی پسی ملکل و کلارون تختل افغانستان بعد غرون علاقوں تورات بارشو خوارج یو عربی مانرات او جانوی راتا چه خب نور زامنی ما کاتا چاوی چرازا یہ پسپین کی مودا سین خلافت اسلامی قائم کردے اور دیر امداد پکار دے خلافت دے دا سے دے دا سے نورانم بان بچتا اسم پریدی نا نوی فتو نظام بچتا ہے نوی دل قطعا مقبلہ ہے اور جل نمونہ بے خلافت قائمو جہاد قائمو جماعت قائمو بارکوں کا نمولم بادر نا او تقسیم اور نسل ختم کیوں ہے خود پھانے پٹے کرے خلق مارون بے تحصلو لدی مال من لرعواز خوارجو دو ورسر جنگ کھوں من پغارد نهر بانے فلینا انا على جرس نهر جو پغارد نهر وما غارد نهر لیکی او صحابی رمون دیکھو فیدال جام دابتی بیده داغد اسواج لاس کی نولے فجعلت دابت تناغیو اسارود ورطا عزان لے اڑی بے کولا کل بیغان لاحر کل بس اصل انجل مولی سے تمام ان کا بارہ کیوں کنا خوارج منا بادرات بارہ کیوں کنا بارہ کیوں خوارج کنا دیو دلی جوڑ او کنا خدای ختم نعلم عرب کدا سے خمق وجعل يدعوها دی بدے ساری پس لگوان کے درست کینا قال شعبتو
شعبه إذا صحابي سوق وأبو بردة الأسلمي فجعل رجلا من الخوارج خوارج إيه؟ الخوارج ملزمون بالضعف فتواضع ولا رياء إلى سنة زهندي ضعف جيرنا واختنالي لولو جيدي فتكيوالي اور دقشان فاجده ولا رياء حل راضي مسخط ودعمان خلق خوارج مسخط ودعمان والعبادي فقه جدال حديث جدال مذهب جدال ما سره کمره کې دوی بازو یو کان لا سره یو خارجي وی اللهم صل بهذا الشيخ هذا الشيخ میراث کې ګوره دې ساروي سره په مانځ کې مخکې او رستو کې فلما صرف الشيخ يا الشيخ دې صحابي سلام وګرځو موږ وی سمعت قولكم ما استاد خبره ونه او ما د حضور سره جهادونه کړی شپږ یو یا ته او د حضور اسانی نه لیدل دا تاسو د سختي په شریعت کې نشته او اني ان كنت ان ارجع مع دابتي خدا ساروي سره کمخ کې رستو کېدم دا ما تفخر د دینه چې ساروي مې پرېخني او دا تلوي د غیا دیتا او به ما ته بدل سخت که ساروی خبرانه منده کرده یا خپل لگایا دیتا بطلی ما بس کن بیا نو خیر دی که دور سرقنه دی دیده صحابی و جلد دی علی سے بی خبر شن اورتا الى ابو برده اسلامی دا چا و جلی خاتل لاکی اغیی موتور و جلد دی خدال تیار دی ورش یو پا سبب پا خطان لخوارجو کی دا قتل دی ابو برده اسلامی صحابی ولا نیکالتا أنا الجزائر كوسم جاء الجزائر كخوارج مردار كل مسلمانان وجد وزينهم الشيطان هداية بخلي فناس مسلمانان تكافر ولا كافر أنا قال أخبرنا بالله قال أخبرنا بالله سوريا وقال عائشة رضي الله عنها وقال رسول الله صلى الله عليه وسلم وقال رسول الله صلى الله عليه وسلم فقال سبحان ثم ذكر سورة وقال سبحان حتى وقال وسلم وقال ذلك وصلاة الكسوف في مخشش ورسش أنا ما حديث أنا أن أخذ سلم من الجنة إلى رأيهم إجازة وتقدم ولقد رأيت جهنم ويحزن بعض الأعمال إلى رأيهم إذا قضوا رأيت فيها عمرو بن لحي وهو الذي سير السوائل عمرو بن لحي لا تقضي قول عمرو بن لحي نادى بني خزاعة سردار ودريسة وكان مخي عربو كتير شويلي دا بدپرستی عربو تدرول وزعلم دا يراقنا بل بدپرول او دا ساوی خوشکول پنن دا بوتانو دا رسمنا پاکی دروان کرنو سیب السوائب دا سائبو تسیب خوشکول پنن دا بوت دا دا دکا احلی دینیولی دا پا دوزخ کی کلمه تروسی دا دبرینا او مخی پا دوزخ کی گرزی لکدا دا خرچ دا جان دا پلتاوی پفا جان دا پخرو کی دا روبا اوبو خار دینی که نظمون طرف تا اوبو نجران دے پوبو کی آج کم دے اوبو نپخرو بانے بے جران دے پول جران دے غٹ پلی دانی چی پورک انا ہماندے کی لاری چکل نواری خود ضرورت پا وقت خد ضرورت انا لاری کس طرف تا چکا او کنیفا او پسادر پاک الناس حفظ صلاح پا مانگے کے حداسو کہ گرمی گرمان در آلیہ سمجھ تو ضرورت وقت بے ضرورت انا کسوف کی نفعوں کا ذکر عذاب آثار بدل خدایا تعذبهم وعنفی خدایا تب عذاب نازلے اور ذبی سلام انا ما تسود لولو کہ سمع مقربین دربار الہی اغمر دخدین زیاد یری انہا پیغمبر علیہ السلام نزیاد یری دن کی اور اتحار دا عاجزے کون کی دخدے پا دربار کی بل سکنے تیرے سے دنو خودگونا سختی اور یریگونا پاوام میں اور اغیب پا عبداللہ مسعود گئی
تاسو داسې عملونه کوئ چې ستاسو په سترګو کې د ویښته نه زیات معمولي ښکاري او هغه به مونږ د حضور زمانه کې د غر نه زیات غټ ګڼل مریدي به سید الکائنات چونکې زیات مقرب د دربار الهي دی نو د خدای په صفاتو د جلال باندې هر وخت نظر او د خدای د لاوبالي په صفت کې خدای په هوا د چا نه لري که دا ټول جهان په یو هوا کې والوځي خدای ته څوک دعوی نشي کولی یو سړي خراس کې تکړو په جماعت په دیوال قبلې طرف ته نو ډېر فقار نو ګوره خدای پاک مخامخ وي سړي ته ان الله قبل احدکم مخامخ وي خدای وإذا كان في صلاته فلا يبزقن وقال لا يتنخمن قبل وجهه ثم نظرت حتى بيده يقن وإذا بزق أحدكم فليبزقن يساره دلته تعویل په علم نه جوړېږي چې ځکه علم د خدای په هر طرف ته دی اوس د خدای صفات کې مونږ په ایمان دي چې څنګه رسول الله ویلي دي نور په معناو کیفیاتو نه پوهېږو دوی د خدای سره خبرې کوي الله خبر ایاک نعبد و ایاک نستعین دا ټول صيغې د خطاب دي کنه ستا عبادت تو ستانه خدای ورته مخامخ دی ځکه ورسره صيغه د خطاب استعمالوي فانه یناجي ربه فلا يبلغن بين يديه یو ذات ته چې سړی مخامخ ولاړ او لوی ذات معظم او محترمي نو څوک ورته مخامخ لاړی دوکي دلته یو انګریز یو قبایلي ملک سره داسې چل کړو قبایلی جرګه وه یو کمیشنر و انګریز پخوا خو د استعمار زمانه نا قبایلان خو نسوار کوي نسوار یې داسې تو کړه او ورته پخوا او دا سر ولښکته کوي چې دا نسوار په خپله په دې ژبه پاتې څوک ناست دی په مجلس کې چاته نسوار مخامخ تو اصل دا قبیح عمل دی د چا مخکې پوزو سنون د چا مخکې نسوار تو کړ دا قبیح عمل دی اعتراف شو پوزا راکړ او خیو کړه لکه د اسلام بدنامي کو لکه زه ما باندې پوزا راکړل چې زناور بچیا چې څوک په یو عزتمن مجلس کې دا خو انګریز دی رسته کوم حکم اصل عزتمن مجلس نو مخامخ تو کلاړی نه تو نو چې ته مانځه کې خدای ته ولاړې نو مخامخ ولې لاړې تو کې هکه چا داسې وکړې په مانځه کې خو ده ته پته نه وه جاهله نو خیر دی لکه صحابه کرامو چې ابوبکر ته لاسونه وپړکول چې سید الکائنات راغی نو بیا ورته حضور وی داسې مه کړی دی سبحان الله وایه خو دوی ته مسله نه وه معلومه که چا مسله ورته معلومه وه بیا لاسونه پړکول نو مونځ یې ماتېږي کبان نه سړی ورته وي لږ مخکې شروره دی په مانځه کې مخکې یا وي سب سره ځان ولګوه نو خیر دی او صحابه کرام چې وو هغوی خو شانې کوم ځای دی لنګونه به یې والو لنګونه یې لنډ وو زنانو ته ویل شو چې سیندونه به سر نه راوچته چې څوک پورې سړي برابر کېږي ځکه ښکاره نه شي هغوی ته نو ښځو به په مزه سر راوچته وو نو دا گویا ښځو ته ویلي شو اگر چې وینا بار وه خو دوی په هغه باراني عمل کوم جواب د سلام به په مانځه کې نه کوي اشاره منع ده خو که په اشاره جواب چې وکړو مونږ یې مکروه دی او که په خولې وکړو نو مونږ یې ماتېږي النبي صلى الله
अफगान नाम से सैयद कायनात जोड़े माना खपशे मां साफ तेर कर देखे जवाब द सलाम न राखे या में हुआ चौदे दे अगवे मामूस को देखे में डरता होना जो इशारे मुनकते इशारा रवाब है तो इशारा में और तकरो उन्हें पखलेबान जवाब वर्क में तो इशारा वर्क अल्लाह खैर ये लगा अबू बकर सिद्दीक की लासुन उचत कर शुक्र दे मापा से नबी करीम उसके और जमामूस तो सही है खुदा अल्लाह शरफ कुछ पैगंबर के आपस में इख्तिदार है अब्दुलरहमान ने आओ पसीनूस को नागत आगम रस्तके जो नागत इशारों को नागम पदे पात शुमुल और जो जन अबू बकर पसिद्दत इशारों को खुदे रारस्तुश देखिए रचा अमल जाता औलाद दा अबू बकर और दा अब्दुलरहमान ने आओ नसो को अबू बकर जानिब दा अदब मुकद्दम अब्दुलरहमान ने आओ जानिब दा अमर मुकद्दम खलक वायदान करूँ अलम्र फौक अलदम माता दे फ्लांसी के पास अलम्र फौक अलदबर गए न हाँ तब अमर तक गोरे फिर अमर दे कराम दे के अमर दे इल्जाम दे दे करामी अमर आदम मुकद्दम कल का उस्ताद दर तवीर आजम आसर पर मेजबान खेना तेरे सैद बलान खेना देखिए अदम मुकद्दम और का अमर बेजानी लक उस्ताद सरफुगी या तो सरबा दरारा जोर था तो खुदा खुदे दे जिसका साल लगो तो दे के अमर मुकद्दम गण अबू बकर पदे पे दिखरा अमर दे कराम ने रहमान ने औदा पावन लरल अबू बकर पेश ना अमर दे कराम अमर दे कराम के अदब मुकद्दम ये मामह की मुन्नत को दुमरे आसमत और हैबत रसूलुल्लाह मुबारक पदर क्यों मह की मुन्नत को खसर माना किसी बांध लासन के हौदल्ला हमारा या खसर से लफ्तान तक हौदल अमसा या खसर इख्तिसार मान रखे कौमो जलसा के इख्तिसार किदादरे वाला सूरत न मना है ना तफक्कुर रजुल शेख तो सरे बमांजे की ऐसी फिक्र की न हक में सरे उनके फिक्र द जिन्स का सलात न द जिन्स का इबादत न खैर में लेकिन आयात द रहमत आयात द आजाब पसी फिक्र लाल और कहना द जिन्स का दुनिया नहीं तो सारे आया दी तमाकूर आया दी न बेखन नबी द जिन्स का द इबादत ने आ रही वखाल उमर इन्नी लौ जहद जैसी वाना फिर सला
عمر سبيل الأحكار تيارو موضوع فمانزك ذكر دو حكومتون سرى مقابلة دا عیسائیان سرى دا اٹلی و روم حکومت سرى او دیخوا دا ایران دا مجوسیان سرى من دو وقت یورکی حکومت دا دو عظیم حکومتون سرى جنگ کئی نویزه فمانزک سوچ کم دا فوجونو چه کم طرف تا سمرو لیکم نویزه فوج تیارو فمانزک اصلو اللہ ایسی دعوالے منتب استاذ سبی کہ صلاة خوفی حقیقتا نائے کہ ذہاب و یاب روادے کنرے یو ڈل بلارشی بل براشی بل بلارشی لکا قرآن شریف کی پنزم پارکی سے ذکر ویدد امون پا حکم دا صلاة خوف کیوں ذکر جنگو من پا صلاة خوف حقیقی کی حرکات حسی روادی من پا صلاة خوف حکمی کی حرکات ذہنی روادی من ذہن وہ متحرک ہو چکم طرف تا فوجو لے گا سمرو لے گا عمر سے فخطبکی ویا ساریت الجبل ساریہ غرطا خیال کا ساری نحاون کی جنگ کو دا ایران علاقہ او انتغار او غیدہ تبیوک رکی مخامق فوج سرے جنگ کو سپوز کے دیدی دا غرد شان بدا چراتو سے او دی بمیاز کی گیش عمر سے خطبہ ناگاہ وہ یا ساریت الجبل یا ساریت الجبل خلید آگا ساریہ وقت ورسا حبیدہ خدا عمر سے مواد عمر تا ستنبیر نظر فوج دا غر طرف کرے نچویلی دا فوج روان خلید بچ کر حملے خطبہ کی آواز رکھ خلق بحرانو چی سنگ آواز رسی دا مدینین عراق پورے اس پخپلے اس پسترگو خلقونی دیگه تناسی امریکی سر خبر کے پا دم رشی یہ ہوا کی آوازون آغیتا کرامات بھئی دیتا اسباب بھئی داو پا اسباب دینا عمر سے بواز ہو رسی یا ساریت الجبل خطبہ کی خلقوی داتا بھئی عمر سے پمانزکی لحکر تیاروں ذکر جہاد فکروں نبی دبدبے و چوسم انگریزان میں کہ عمر غند شخص رائے دا مختز مکہ نبدا تو دین نا ختم وفي قاعدة إسحاق ونصر قاعدة وقاعدة وهو النسائي قاعدة من الله عليه السلام وقدر الحاجي قال سليمان عليه السلام عليه وسلم ہوئی پمانزے کی حضور کا فکر رہا ہے کہ منکر خسرت عروی دا زکاة اور مات ایلی سدا تقسیم کا خمانہ یشیر پمانزے کی آیات شکر زر مانزن فارش مناول بدا کار کو دا تفکر شو پمانزے کی نسی مانزن فارش پمحکو تزرلا صحابہ پا فکر کی شچیرہ دا ہو تجی عادت خدا کنرش سچل لے نسی بیروت رو دا غشان سروا کرو ماں سے شپرا کر تیرنی ہے نا ابو هريره خلق وای ستاسو د حدیث څنګه دومره ډېر یاد دي ورته وای تا به ګورې پاشره موږ کړی دی او دې کوم صورت ویلو ما ته خو یاد نه دي نو ته نه وایې ګوره ما ته یاد دي چې تاسو نه یاد وای نو دا زما ګناه ده تاسو مجھے تکرار کو لیا جیسے یاد اللہ میں تفکر دے کہ حضور مبارک دا صورت پہلے بسم اللہ الرحمن الرحیم دام دا جنس اعمار میں صحوہ کو مان ذکر ہے اللہ دلو دا پریجرم دے خیدہ اور صحوہ شنو حکم ایسا
जो मसले ज्यादा पसंद हुआ क्या हम इदा बयान में तकड़े अवल्दा के हुक्म दसीद साहले सरे नहना मुतलकन वाजिब होय शवाफी हनाबिला मुतलकन सुनत होय मालिकियान होई सजदा साहवा का नुकसान दवजे नहीं वाजिब आला और ज्यादत दवजे नहीं सुनत या दावा कबल सलाम के दादे मसला अहमा जमीन पनी सजदा साहब ठूल बाद सलाम दे रुबे सलाम भी बे बतशहुदी बे बसलामी यो सलाम और यो तशहुद जायद वही मुंगा शवाफी थोड़े कबल सलाम वही मालिकियान वही के नुकसान नहीं लेकर रुबे साहब से खैदर न पातशा रुबे के बकबल सलाम और किसी आदतों के लेकर पदरेम रकात की ने दे पास नदेव बाद सलाम के नारी फिल काफ काफुन और फिर दाल दाल या काफ बिल काफ और दाल बिल दाल काल कबल कबल सलाम पर नुकसान के और दाल की आदत पर बाद सलाम हनाबिला वही चिकम सूरतुन रफजूर नसल नकल आए क्या शान का हुआ और चिकम नकल ना आए के कबल सलाम का हुआ और फाखर न हुई चिकम नकल नहीं पशान न मालिक से का हुआ यानी नुकसान के कबल सलाम और पति आदत के बाद दाखुर सूरतुन जायज जमीन को मसलक किनके कबल सलाम को जायज रहा हम जमीन पर सूरत के अमल बेअक्सर मासबत की सुन्नत और अमल बबादात बेअक्सर मासबत है तो शहद पके जियाती है सलाम पके जियाती है शिद्दाओं की न खुरूज दौहदे न दिल यकीन न आए जायज टूल दे هو جالس ثم صلى وفي قال حدثنا عبد الله بن مسعود قال اخبرنا عن يحيى بن سعيد بن عبد الرحمن بن عبد الله بن عباده انه قال ان رسول الله صلى الله عليه وسلم قال من سنتين من الزهر ولم يجلس بينهما فلما قضى صلاته فاذا سجدين ثم صلى الله ذلك قال اذا صلى خمسا ما زيادت सूरत इमाम बुखारी अमल मालूमी की भी इमाम मालिक से बड़े फाखा करेगा जिक्र नुकसान पर सूरत के कबल सलाम नकल का और वो जियादत को सूरत की बहुत बाद सलाम नकल का صلى بالنبي صلى الله عليه وسلم وقال له الصلاة وقال له باليدين الصلاة يا رسول الله يا مقتصر فقال النبي صلى الله عليه وسلم لأصحابه أحق ما يقولون قالوا نعم صلى ركعتين أخريين ثم سجد سجدتين قال صبرنا أيضا وصلى الزبير صلى من المغرب ركعتين فسلم وتسلم ثم صلى مع ربه وسجد سجدتين وقال هذا مع النبي صلى الله عليه وسلم وهو من لم يتشهد في سجدته وصلى أنس والقدر تشهد ونزين منوي زين تشهد قبل السلام في مشتى سجد سهر قبل السلام حرمين الشريفين في قبل السلام في يعني في تحيات خلاص की سجدوں की سجدين بصمة تصل سلام أنا ولم يتشهد وقال صلى الله عليه وسلم وفي قال حدثنا عبد الله بن مسعود قال اخبرنا عن عثمان بن ايوب عن سلمة الحسيني عن محمد بن سيرين عن ابي هريرة رضي الله عنه ذو اليدين فمثلا من بحث كلو دين شوافي ده صحيح خبره خبره شوافي ده مسألة ثابته في كلام كناسيا يا خاطئا شين مفسد بالصلاة نري ذكر ذو اليدين فواقع كلام ناسيا شوال احناف دا واقع قبل دا نسخت کلام نشوه ده
दा आयात वक़ूमू लिल्लाहि क़ानितीन माने हदीस ज़ैद बिन अरक़म मनसूखा अगर न दा वाक़या रस्तो शुवेदा और दरस्तो वाले दलील दाए खुदा भी हुरैरे नाक़िल और बेहरख पवम का अल्लाह जल्ल ईमान दौर अहनाफ न दा भी हुरैरा दा मरासील द सहाबा न दा हदीस यानी बिदा बल नौर दलील और खरीने दा जुलियदैन पर बदर की शुवेदे नखरे दा बदर नमक केदा बेवील एतराज के बदर की सीट शुवेदे खुजो शिमालेन और दा सड़े थी जुलियदैन अनमो अमेर और द प्लान में अब्द अमर और द बनी सलेम न दे और द जुलियदैन थी जुनुम खैरबाग थे द प्लान में अमर दे दो द बनी खुजाओ न दे जुदा जुदा सड़ी ना मक्के मर्दी दे रस्तमर बे अहनाफ रावला वही जुलियदैन और शिमालेन यो सड़े लेकिन ईसाई रिवायत के राजी जो शिमालेन मरतदा हुए न हुजूर हुई असदखल बल जो शिमालेन नमलिक स्पेर जो शिमाल स्पेर तो हुजूर मुबारक दा तरीका हो स्पेरुन बेचा कना बख्तौर बेश नाम कान युसम्मी रसूलुल्लाह इब्न उमर वही चुदा सहाबी दा बदर की सीट से जुहरी को बदर